ته عقل انساني ان نتيجي تي ٿو پهچي ته هر تحريڪ جا ٻه حصا ٿا ٿين. هر تحريڪ جا. خصوصاً اهي تحريڪون جيڪي انساني معاشري جي تبديليء جو سبب ٿيون بڻجن. جن ۾ قومن جا حالات تبديل ٿا ٿين. قوم پستيء کان عزت ڏي سفر ٿي ڪري. قوم بي شعوريء کان شعور جي منزل ڏي وڌي ٿي. قوم بي حسي ۽ سن هجڻ واري حالت مان غيرت ۽ جذبي ڏي هلي ٿي. اهڙا جيڪي به انقلاب ۽ تحريڪون آهن نه، انهن جا ٻه حصا ٿا ٿين. هڪڙو حصو اهو آ جنهن ۾ طاغوت جي خلاف قيام آ، متڪبرن سان ٽڪراء آ، وقت جي ظالمن سان مهاڏو اٽڪائڻ آ. اها انهن تحريڪن جي پهرين منزل ٿيندي آ. حضرت موسيٰ عليه السلام کي الله رب العالمين فرمايو، اذهب الي فرعون انه طغي موسيٰ! فرعون ڏي وڃ، فرعون طاغوت ٿي ويو آ. فرعون آپي مان نڪري ويو آ. فرعون انسانيت وساري چڪو آ. فرعون کي خبر ئي ڪونه ٿي پوي ته ڪير شريف آ، ڪير لچ آ. وڃ فرعون ڏي. حضرت موسيٰ عليه السلام کي خبر نه هئي ته فرعون وٽ طاقت آ، توانائي آ، فوج آ، لشڪر آ، بي حيا قسم جا ماڻهو اٿس. اهو اڪيلو حضرت موسيٰ عليه السلام نبوت جي غيرت جو مالڪ، شجاعت جو مالڪ، اهو تنها ڪيئن پيو وڙهڻ وڃي؟ ان وري حضرت الله رب العالمين کان جيڪا حضرت موسيٰ گهر ڪئي، ان ۾ نه فوج گهريائين، نه لشڪر گهريائين، نه ماڻهو گهريائين، نه تير گهريائين، نه تلوار گهريائين، رڳو سوال هڪڙو ڪيائين. اهو پهريون ته هو سوال جيڪي اٿس، رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي، اهي ته قوم جي هدايت لاء گهريائين ته مالڪ هن مون وارن کي سمجهه ڏي ته هي سمجهي سگهن ته مان انهن جي لاء ٿو فرعون سان ٽڪر کائڻ وڃان، منهنجو ڪوئي مفاد ڪونهي ڪو، مان مال گڏ ڪرڻ وارو ڪونهيان ڪو، مان دنيا جي گندي سياست جي پويان ڪونهيان، مان انسانيت جي نجات لاء فرعون سان وڙهڻ ٿو وڃان، پوء جن کي نجات ڏيارڻ ٿو وڃان انهن کي عقل ڏي ته اهي سمجهن ته مان انهن کي نجات ڏيارڻ ٿو وڃان. وڏو الميو آ. قومون پنهنجي رهبرن کي سڃاڻي ئي نه ٿيون سگهن. بيشعوريء جو عالم ايترو آ جو ماڻهن کي ڪل ئي ڪونه ٿي پوي ته ڪنهن جي چوڻ تي نڪرجي. اهو وڏو الميو آهي. انبياء، اولياء، ائمه انهي تي روئندا رهيا. هر دور جي معصوم جي اها دعا هئي، مالڪ! هن منهنجي زماني جي امت کي ايترو عقل ڏي ته اهي سمجهي سگهن ته مان 14 سال قيد ڪاظم ڪٽيا ئي انهن جي نجات لاء ٿو. هي قومون نه سمجهي سگهنديون. سيد الشهداء عليه الصلوة والسلام جو مدينو ڇڏيو ته ڪو امام حسين جو ذاتي مفاد هو ڇا؟ امام حسين عليه السلام وٽ ڪنهن شيء جي کوٽ هئي ڇا؟ دعاء ندبه ۾ جملا آهن، معصوم ٿو فرمائي، پروردگارا ته جڏهن تو اسان کي خلق پئي ڪيو ته هن دنيا ۾ موڪلڻ کان پهريان عالم نور ۾ اسان کان وعدا ورتا هئي ته جڏهن دنيا ۾ ويندؤ ته دنيا جي رنگينين ۽ مال متاع ۽ زرق برق جا شوقين نه ٿيندؤ، بلڪه عشق منهنجي ۾ گذاريندؤ. پوء جيڪي آيا ئي دنيا کان دور رهڻ ها، انهن کي ڪو دنيا جو چڪر پيو ويڙهائي ڇا؟ دعاء ندبه جا جملا آهن، منهنجا نه آهن. يا منسوب آهي صاحب الزمان امام سان. مولا ٿو فرمائي، پروردگار جڏهن اهل بيت کي خلق ڪيو ته انهن کان واعدو ورتو هئائين. من دنيا الدنيه، انهي پست دنيا جي مال و متاع سان دل نه جوڙيندؤ، توهان کي رهڻو ئي انهي زرق و برق و چمڪ کان دور آ. اها ئي ته جاء آ. ماڻهو گورنمينٽ جو مال ٿا ڏسن ته هلت بدلجي ٿي وڃي. اميرالمومنين بصري جو جڏهن وقت وڃي بيت المال ڏٺو ۽ ان سون چمڪ هنئي چانديء پنهنجي چاندني ڏيکاري ته مولا فرمايس غري غيري وڃ وڃي ٻين وٽ چمڪ عليء جي دل ۾ تنهنجي جاء ئي ڪونهي. پوء جڏهن آيا ئي دنيا جي لذتن کان دور رهڻ ها ته پوء امام حسين ڪو يزيد سان دنيا جي مزي وٺڻ لاء ٿورئي پيو وڙهي. پڙهي ڏسو زيارت اربعين آقا مولا امام حسين عليه السلام واري يا مولا صادق عليه السلام کان منسوب آ. اشهد انه بذل مهجته فيک ليستنقذ عبادک من الجهالة وحيرة الضلالة. پروردگارا مان صادق امام ان بلند مقام علم تي بيهي ڪري گواهي ٿو ڏيان ته منهنجي ڏاڏي پنهنجو ڪنبو ڪهايو ئي ان ڪري تاڪه بشريت کي نجات ڏياري سگهي. امام حسين جو پنهنجو مقصد ٻيو هيو ئي ڪونه. پنهنجو مفاد ٿورئي هيس. پاڻ ته مولا پنهنجا فائدا وٺڻ جي لاء اگر يزيد سان نعوذ بالله ڪا ٿوري گهڻي ڳالهه ٻولهه ڪري نيگوشنز مذاڪرات ڪري ها ته امام حسين کي ته الائي ڪاٿي ويهاري ها. پر نه نه. ليستنقذ عبادک من الجهالة وحيرة الضلالة سيد الشهداء عليه السلام پنهنجي وجود کي قربان ڪيو تاڪه بشريت کي نجات ڏئي سگهي. خوب اها بشريت سمجهي سگهي؟ مديني کان وٺي ٿو چئي، مان توهان جو ڪيس وڙهڻ ٿو وڃان ته توهان انسان بڻجي رهو. ان سان ڪل عالم اسلام مان ساٿي ئي ٻاهتر نڪتا. موسيٰ عليه السلام دعا ئي اها پيو گهري، موڪلين ته فرعون ڏي اٿو، پر ٻه ڪم ته ڪر، يفقهوا قولي، ان بني اسرائيل کي ايترو عقل ته ڏي ته سمجهن ته سهي ته مان وڃان ئي انهن جي لاء وڙهڻ. ٻي دعا ٻي هڪڙي ٻي گهريائين، واجعل لي وزيرا من اهلي هارون اخي، منهنجي هن ڀاء کي منهنجو وزير بڻاء. ڇو؟ ڪهڙي ضرورت هيس؟ وڃي ٿو فرعون سان وڙهڻ، فوج ڇو نه ٿو گهري؟ وري ڀاء ان کي وزير بڻاء، نالو وزير بڻاء وزير ڇو؟ هي آيت پاڻ ٿي چئي. اشدد به ازري پروردگارا هارون کي وزارت ان لاء ٿو چوائين ڏي ته اشدد به ازري ان سان منهنجي چيلهه مضبوط ٿي ويندي، منهنجي وجود ۾ احساس ٿيندو ته ڪوئي آهي. خوب، ڪوئي آهي، تنهنجي چيلهه مضبوط ٿيندي. هو چيلهه مضبوط ٿيندئي ته فرعون سان وڙهڻ ۾ فائدو ڪهڙو ٿيندئي؟ چي ظاهر آ هن سان جڏهن ٽڪراء کائڻ ٿو وڃان ڪميني کي جو وڃي چوندم ته تون ڪمينو آن. ته ڇڏي ڏيندو ڇا؟ وري خصوصا مال به هجيس، پوسٽ به هجيس، عهدو به هجيس، ملڪ به هٿ ۾ هجيس. ۽ يا پوليس به وري سنڌ واري هجيس. ويٺا ته ناهيو ني پوليس وارا هتي. هي اسان واري هتي پوليس. انصاف جا تقاضا گهٽ ٿي پورا ڪري، سڄو ڏينهن حڪمداري ٿي ڪري. هاڻي فرعون وٽ به ته اهڙي ئي پوليس هئي نه، جنهن کي اها شناس ئي نه هئي ته پڪڙڻ موسيٰ کي ٿا وڃون. حضرت موسيٰ عليه السلام ٿو چئي ته وڃان ٿو، طاقتور به آ، متڪبر به آ، مغرور به آ، لچ به آ، الله ٿو چئي ته انسانيت مان نڪري ويو آ، وڃي چوندومانس ته تون انسانيت مان نڪري ويو آن ته اهو ڇڏيندو ڇا؟ اهو وري ڪنڌ هيٺ ڪري مون کي چوندو ڇا ته ها ڀلو چوڻ آيو آهيان. هو پنهنجو زور لڳائيندو. ته مون کي رستي مان هٽاء. خوب جيڪڏهن مان فرعون جي رستي مان هٽي وڃان ته پوء دل مطمئن ڪيئن ٿيندي؟ چئي ٿو، اشدد به ازري، هارون کي منهنجو وزير بڻاء ته منهنجي چيلهه کي ٽيڪ هجي، بي ڌڙڪ هليو وڃان، اگر ڪسجي به ويم ته خير آ، منهنجي مشن ختم نه ٿيندي، منهنجو مقصد هارون سان هلندو رهندو. انقلابي تحريڪون ٻن حصن تي قائم ٿينديون آهن. هڪڙيء ۾ رهبر طاغوتن سان ٽڪر کائيندا آهن. هي توهان پڙهيو هوندو حالات حاضره تي ڪلهه ايران جي وزير خارجه جو انٽرويو هو. ان هڪڙي ڪمال جي ڳالهه ڪئي ته منهنجي موضوع ۾ فٽ ٿي وئي. هو ٿو چئي ته اسان وٽ ٽاپ ليول جا ايٽامڪ انرجيء جا سائنسدان، ٽاپ ليول جا اسان وٽ 12 سائنسدان هيا ايراني. 12 ئي اسرائيل ۽ آمريڪا مارائي ڇڏيا. شهيد ٿي ويا آهن 12 ئي. معنيٰ مٿي مٿي ليول جي جيڪا هنن جي کيپ هئي اها ٽوٽل جي ٽوٽل قرباني ڏئي وئي آهي. هاڻي جيڪڏهن اهي پنهنجي زندگيء ۾ ايٽم بم ٺاهن ها نه زور لڳائي، هو گهڻا ايٽم بم ٺاهي سگهن ها؟ 2، 4، 6، 8. هي جو 12 ئي ويا ڪسجي، پوء اها ايٽامڪ انرجي ايران ۾ اهو علم اڳتي وڌي ڪيئن ها؟ جڏهن سڀ ويا. هنن بجاء ايٽم بم ٺاهڻ جي، هيڪل وزير خارجه پيو چئي ته اسان جي هڪ هڪ مٿين ليول جي سائنسدان هڪڙي هڪڙي ڄڻي سئو سئو شاگرد ٺاهيو. چئي هنن اسان کان 12 کسيا، هن مهل اسان وٽ 1200 ويٺا آهن. هاڻي هن وقت ايران کي پرواهه ئي ڪونهي. ڏسو پريشان ئي ڪونهي. چئي ٿو خير آ اسان جا سائنسدان ماري ڇڏيئي پوء اسان وٽ علم ختم ٿورئي ٿيندو. اڇا اهو علم ختم ڇو نه ٿيندو؟ چئي هو ويندڙ مون کي ياد آ هن آغا فريدون عباسي جيڪو اهو هاڻي ايٽامڪ سائنسدان حملي ۾ ماريو اسرائيل ان جو انٽرويو هو مون کي ياد آ پاڻ کي مان پاڻ ٻڌو آ. انهي کان هو اينڪر پڇي ٿو ته سائين توهان ٽاپ ليول جا سائنسدان آهيو ملڪ جا ۽ هي اسرائيل آمريڪا توهان جي پويان آهن ايران ۾ رهندڙ جاسوس منافق توهان جي پويان آهن ۽ ڪو گارڊ به نٿا کڻو ائين گهمندا ٿا وتو ته هن چيو ته اسان کي جيڪو ڪم ڪرڻو هو اسان ڪري ڇڏيوسين هاڻي اسان جي ڏاڙهي اڇي ٿي وئي آهي منهنجي عمر چئين اچي 65 سال ٿي آهي. هاڻي اسان جو ڪم آ تو جهڙي اينڪر سان ويهي چانهيون پيئڻ، ڪچهريون ڪرڻ، ٽي ٽي ڪلاڪ گفتگو ڪرڻ. هاڻي ڪو اسان اتي ليبارٽرين ۾ ٿورئي ويندا آهيون. چئي سائين پوء توهان کي اهو چنتو ئي ڪونهي. چئي اهو اسان چنتو ڇا جي لاء ڪيون؟ اسان علم منتقل ڪري ڇڏيو آ. اسان جا ٻچا ٻچا تيار ٿيل آهن. اسان کي هاڻي پرواهه ئي ڪونهي ڪا. جڏهن تحريڪن کي سنڀاليندڙ هجن ته ليڊر اطمينان سان نيزن تي چڙهي ويندا آهن. افراد کپن. آقا مولا امير المومنين عليه السلام کان ڪنهن سوال ڪيو، مولا! هي سلمان، ابوذر، مقداد، عمار، هي ههڙا عاشق توهان جي ارد گرد ٿا گهمن. انهن کي وٺي ڪري مديني تي حملو ڇونه ٿا ڪيو؟ معاملي کي حل ڇونه ٿا ڪيو؟ مولا فرمايو، مصطفيٰ جي دين جي درست تصوير کي اسان جي ذميداري آ قيامت تائين محفوظ رکڻ. ڇو جو اهو ڪم نبي غدير ۾ مون علي جي حوالي ڪري ويو. هي جيڪي 30 40 مان علي جي ارد گرد گهمن ٿا، سلمان جهڙا، ابوذر جهڙا، مقداد جهڙا. اگر مان علي انهن کي وٺي اڄ بازار ۾ لهان ۽ اهي 40 ڄڻا ئي ڪسجي وڃن، هزارن جي مقابلي ۾ ظاهر آهي انسان آهن نه. ڪيڏو به مولا عباس بهادر هو، وري به ڪسجي ويو نه. وڙهڻو ته هن بدن سان آهي نه، ڪو معجزا ٿورئي هن ڏيکارڻا. هي 40 ڄڻا جو ڪهرائي ڇڏيان ته پوء فاطمه جي بابي جي دين جي تصوير وري هنن کان پوء مروان کان وٺندؤ ڇا؟ ان ڪري مولا ٿو چئي وفي العين قذا وفي الحلق شجا اهي حالات ڏسي درد ايڏو آ اندر ۾ جو علي جي اک ۾ جهڙوڪ ڪنڊو هجي، علي جي ڳلي سوئي هجي، ڳلي ۾ جهڙوڪ ڪنڊو ڦاٿل هجي، معنيٰ نه کائڻ جهڙو رهيو آهيان نه سمهڻ جهڙو رهيو آهيان، اهي درد سڀ سهان ٿو پر هنن کي مارائڻ نه ٿو چاهيان، ڇو؟ چيائين سڀاڻي جو توهان ڪليري نسلن مان مؤمن ٿيڻا هوندؤ، هي به ڪهرائي ڇڏيان ته توهان تائين علي جي درست تصوير پڄائيندو ڪير؟ افراد کپن افراد. ملتن ۽ قومن ۾ انسان اهڙا کپن، جن جو ڪم هجي اهل بيت جي مڪتب جي درست تصوير نسلن تائين پڄائڻ. ڇو آقا مولا امام حسين عليه الصلوة والسلام جي لاء تاريخ جمله ٿي لکي ته مولا جي شهادت جو ٽائيم جيئن ويجهو پيو اچي. امام حسين عليه السلام جي اطمينان ۽ چهري جو رنگ تيئن کلندو پيو وڃي. حالانڪه اهو فطرت جي ابتڙ آهي. جيڪو مرد صبح کان وٺي 71 جنازا کڻي. اهو فطرت اهي ته ان جي چهري تي ڪوماٽجڻ جا آثار ايندا. چمڙيء جي رونق ختم ٿي ويندي. سيد الشهداء عليه السلام کي ايترو ته اطمينان هيو نه جو خود خدا جي لاء ٿا چون ته اها صدا ڏنئيس يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضيه مرضيه ان آخري ٽائيم تي خود الله به چيس پيو او ڪمال جي اطمينان جا مالڪ موٽ مان پروردگار ڏي. معنيٰ خود خدا کي به اطمينان پيو نظر اچي نه امام حسين کي. اهو ڇا جي ڪري ايڏو وڏو اطمينان هيس؟ وڃي ٿو پيو، سڄو لشڪر ڪسجي ويس، سڄو ڪنبو هليو ويس، غازيء جهڙا ڀائر هليا ويس، اڪبر جهڙا پٽ هليا ويس، پوء به الله ٿو چئيس نفس مطمئنه جا مالڪ موٽ مون ڏي. گهٻراهٽ آهي ئي ڪونه، چهري جي رنگ جو نکار وڌندو ٿو وڃي. ڇو؟ چي جيئن او هتي حضرت موسيٰ چيو هو نه ته وزير ڏي واشدد به ازري انهي سان منهنجي چيلهه مضبوط ٿيندي. سيد الشهداء ٿو فرمائي ڀلي ڪسجي وڃان اهو ته منهنجي تحريڪ جو پهريون مرحلو آهي. هو مان هن پنهنجي تحريڪ جي پوئين مرحلي جي لاء اهڙي ڀيڻ جو تيار ڪئي آهي جيڪا شريڪة الحسين بڻي بيٺي آهي. هو شريڪة الحسين ڇا ۾؟ رڳو ڪربلا جي دردن ۾؟ نه، عقلمنديء ۾، تدبير ۾. حڪمت ۾، شجاعت ۾، دين جي حفاظت ۾. هر موڙ تي شريڪت الحسين آ. آقا مولا امام حسين عليه السلام جي لاء تاريخون پڙهي ڏسو. عاشور جي رات سيد الشهداء عليه الصلوة والسلام پنهنجي اصحاب سڳورن کي مولا عباس کي امر ڪيو ته خيمن جون رسيون ۽ قلعا اهي بلڪل پٽي هڪ ٻئي سان گڏ ڪيو. هن خيمي جو قلعو ۽ هن خيمي جو قلعو اهي گڏ هڻو. مولا ڇو؟ امام فرمايو تاڪه خيمن جي وچ ۾ وٿي نه رهي ته ڪو دشمن ان وٿيء مان گهري نه اچي. خيما هڪ ٻئي سان جوڙيو. هڪ. وري جڏهن خيما جڙي ويا ته مولا فرمايو ته انهن خيمن جي پٺئين پاسي ڏانهن خندق کوٽيو. کڏ. اصحاب سڳورن عاشور جي رات اها خيمن جي پويان کاهي کوٽي سڄي مديني جي خندق وانگر. مولا فرمايو هن صحرا ۾ جهاڙيون هن، اهي ڪنڊا هن، ٻوٽا هن، اهي سڀ پٽي ۽ هن خندق کي هن جيڪو آهي سو لڪڙين سان ڀري ڇڏيو. اها ڀري ڇڏيا. پڇن مولا خير ته آهي؟ مولا فرمايو جيڪڏهن دشمن گهات وٺي ۽ خيمن تي پوئين پاسي ڏانهن حملو ڪري ته ان مهل انهن ڪانڊيرن کي باهه ڏئي ڇڏجو تاڪه خندق ۾ باهه ٻري وڃي ته دشمن پويان حملو نه ڪري سگهي. پوء مولا باقي پاڻ چيائين اڳيان خيمن جي اسان محافظ ٿي بيهنداسين. اهو امام ڇا پيو ڪري؟ معنيٰ رڳو عاشور جي رات سجدا ڪونهن ني، حسين بن علي ڪمال جو ڪمانڊر بڻجي جنگ جي تدبير ٿو ڪري. علي جي ڌيء ۾ شريڪت الحسين هجڻ جي ڪري اها ڪمال جي تدبير هئي. مان مولوي مدد ملاح غريب. جڏهن مان صديقه صغريٰ سلام الله عليه جي زندگي ٿو پڙهان، انسان جو وجود ڪوڪون ٿو ڪري ته هي الله رب العالمين جي طرفان امامت جو درجو مخصوص هيو 12 سردارن جي لاء، ورنه علي جي ڌيء ولايت ۾ ته امامت جيتري ئي بلند هئي. هو ڇا جي ڪري؟ چي اهي سڀ ڪوالٽيون هيس جيڪي امام ۾ ٿينديون هيون. سيد الشهداء عاشور جي ڏينهن تدبير ڪئي جنهن لشڪر جي، انهي ۾ ڪمال جا ويڙهاڪ ها. خود مولا غازيء جهڙو اڪيلو جرنيل هو. علي اڪبر جهڙو تمام جهتن ۽ رخن کان ميدان جنگ جو مڙس بيٺو هو. حبيب جهڙا تجربيڪار مولا امام حسين جا ساٿي بيٺا ها. ليڪن علي جي ڌيء وٽ لشڪر ڪهڙو هو؟ 28 يتيم ٻار، سي به ٽن ڏينهن جا اڃايل. 20 28 مستورات، انهن مان به ڪنهن جا ور ڪٺل، ڪنهن جا ڀائر ڪٺل، ڪن جون جهوليون خالي ٿيل. هڪ سجاد، ان جي به ڪيفيت اها هئي جو الائي ڪيترين جاين تي چهري تي موت جي زردي اچي ويس، زينب ڪبريٰ کي عابد بچائڻو پئجي ويو. جنهن لشڪر ۾ حبيب جهڙا سردار هجن، جنهن لشڪر ۾ زهير ابن قين جهڙا جنگجو هجن، جنهن لشڪر ۾ عابس ابن شبيب شاڪريء جهڙا جوان هجن، جنهن لشڪر ۾ علي اڪبر جهڙا مدبر هجن. ان لشڪر جي تدبير ڪرڻ سولو آ. 28 يتيم ٻارن سان ۽ 28 بيوه عورتن سان شام فتح ڪرڻ وڏي عليء جي ڌيء جي تدبير آهي. امام حسين جي شهادت يزيد ماريو. يزيد کي لعنتي بڻائي ڇڏيو. پر علي جي ڌيء جي محنت قيامت تائين يزيديت کي ئي لعنتي بڻائي ڇڏيو. انسان پڙهي ٿو ته خبر ٿي پئي ته مولا علي عليه السلام پنهنجي حياتيء ۾ ڪهڙو شاهڪار ڪيو. ٺيڪ آ منهنجي مولا کان منبر کسين، ٺيڪ آ منهنجي مولا کان مسند نبي کسين، پر چپ ڪري ٿورئي ويٺو. ان فرصت مان فائدو وتائين ته اجتماعي جيڪڏهن علي جون ايڪٽيوٽيون گهٽائي ڇڏيون اٿن، معاشري کي علي سان گهڻو اٿڻ ويهڻ نه ٿا ڏين ته منهنجو مولا خاموش ٿي ڪاهل بڻجي ٿورئي ويٺو. نه، گهر جي هڪ هڪ ٻچي جي تربيت اهڙي ڪيائين جو هڪ هڪ علي ٺاهي ڏيکاريائين. اسان کٽل آهيون. نٿو اسان کان ڪم پڄي. تدبير ٿيندي آ عقل جي بلنديء سان. عقل هوندو ته فيصلا ڪمال جا ٿيندا ني. عقل نه هوندو ۽ احساسات هوندا ته مائي جندو وانگر ماڻهو وڃي ۽ روڊ تي ڪاٿي ويهي رهندو، آخر ۾ پاڻ تي تيل هاري پاڻ کي باهه ڏيندو. پر جي عقل هوندو ته ماڻهو احساساتي ٿي ڪري پاڻ کي باهه ٿورئي ڏيندو، چوندو پاڻ ڇو ماريان؟ هو جنهن قتل ڪيو آ انهي کي ايترو ذليل ڪري اچان جو خبر پويس ته شريف ماربا ڪيئن آهن. اهي ڪم ٿيندا تڏهن جڏهن حوصلو ڪمال جو هجي. شريڪت الحسين. الائي ڪيترا رخ آهن علي امير جي نياڻيء جي تدبير جا. الائي ڪيترا رخ آهن. امامت کي ان بيبيء جي بلند عقلانيت تي ايترو ته يقين هيو ني. منهنجي سائڻ جتي خطبا پڙهيا آهن، مان ڪٿي ڪونه پڙهيو آ ته ڪو مولا سجاد کان موڪل وتي هجئين ته عابد پٽ هاڻي اجازت ڏي ته ڀلا مان پڙهان، مان ڳالهايان. نه نه ذميداري پئي سمجهي ته اها جاء اهڙي آ جتي مان علي جي ڌيء جو بيان غازيء جي تلوار جو ڪم ڪندو. ۽ ڪٿي نه پڙهيو اٿم ته وري مولا سجاد عليه السلام ڪٿي ڪو ٽوڪيو هجيس ته امان توهان مستور آهيو توهان چپ ڪري ڇو نه ٿا بيهو نه. سجاد امام کي به خبر هئي ته آهي مستوريت جي لباس ۾ ليڪن ان جي وجود ۾ عليء جهڙو بابو ٿو وسي پيو. اها تربيت هئي. هڪڙو رخ آ سائڻ جي تدبير جو انهن يتيم ٻارن کي سنڀالڻ. سائين مولوي مدد جملو ٿو پڙهي توهان ڪنڌ لوڏي ٿا ڇڏيو ها. آقا مولا امير المومنين صديقه طاهره سيده کي جڏهن دفن ڪري موٽي آيا نه ان رات ته فجر جي ويلي معنيٰ تهجد جي ٽائيم تي سائڻ زينب ڪبريٰ وڃي ماء جي مصلي تي ويٺي ته بي بي جي ماء جي مصلي تي ويٺي ان ڏينهن ته ماء ياد آيس ته بي بي ڪوڪون ڪري رني. امير المومنين پنهنجي حجري مان ڊوڙيو سيده جي حجري ۾ جو وڃي ڏسي ته زينب سائڻ روئي ٿي ويٺي. ويو ڌيء کي ته پرچايائين پر ڪو سائڻ کي پرچائڻ مولا علي لاء ايڏو ڏکيو هو جو قبر سيده ڏي منهن ڪري چيائين بي بي! مصطفيٰ جي ڌيء جنهن مصلي تان تنهنجي تهجد جي نمازن جا آواز ٻڌندو هوم اڄ اچ مان زينب پرچايان ٿو ويٺي. هڪ ڌيء پرچائڻ ايڏي ڏکي لڳس جو سائڻ زهرا کي دانهن ڏئي ويهي رهي. مان قربان وڃان هن بي بيء تان جنهن شام غريبا ۾ ڳولهي ڳولهي ٻار پرچايا پئي. رڳو پرچايائين نه، انهن ٻارن کي شريعت جي دائري مان به نڪرڻ نه پئي ڏي. ٽن ڏينهن جا ڪربلا ۾ بکايل ها، اڃايل ها. 12 محرم تي قافلو پهتو هو ڪوفي. پنج ڏينهن جا ٻار بکايل ها. جڏهن عورتن انهن ٻارن جا چهرا ڏٺا، اڃ جي ڪري چمڙيون سڪل ڏٺن. ماڻهن کي رحم آيو ماين کي ته الائي ڪڏهن جا ٻار بکايل آهن. انهن ڪتلون اڇليون، سڪل نان اڇليا. عليء جي ڌيء ڏٺو ته متان ڪو ٻار ڪتل کائي وجهي. دانهن ڪيائين، هٿ نه وجهجو، اسان سيد آهيون، صدقو اسان تي حرام آ. رڳو پرچائي ٿو رهي ٿي، شريعت جي دائري مان نڪرڻ به نه ٿي ڏي. هي هڪڙو رخ هو زينب ڪبريٰ جو. سائين مون کي عزت منبر جو قسم، سائڻ سڪينه کي شام جي زندان تائين جيئرو وٺي وڃڻ اهو علي جي ڌيء جو وڏو ڪمال هو. اها بي بي الائي ڪڏهن جي مري وڃي ها جي زينب ان کي سهارا نه ڏيندي هلي. هڪڙو رخ هيس. انهن ٻارن کي پرچائڻ ۽ انهن ٻارن کي شريعت جي دائري ۾ گڏ کڻي هلڻ. اڇا اهي جيڪي سيد زاديون، ڀاڄيون، ڀينرون، اصحاب جون گهر واريون، اهي داغ داغ ڏسندڙ مائرون، اهي بيواهون، اهي وارثن ڪٺلون جيڪي وٺي پئي وڃي، رڳو انهن کي پرچائي ٿورئي پئي. منهنجا انهن جهولي اجڙيل بيبين ۾ اهڙو ته جرئتن جو روح پئي ڦوڪيندي هلي جو اهي بيبيون عباس جي تلوار بڻجي دربارن ۾ ظاهر پيون ٿين. مسئلو رڳو سائڻ رباب کي اصغر جي درد مان ڪڍڻ ناهي. مسئلو آ ان خالي جهولي بي بيء ۾ ايڏي جرئت پيدا ڪرڻ جو اها غازي بڻجي ظاهر ٿئي هلي. جگر ڦاٽي ان ڪري ٿو ته اهي ڏکيا ايڏا وڏا ڪم ڪندي پئي هلي، فرصت ڪاٿي پئي مليس، ويهي ڪاٿي پئي. هي ته ڪمينا جاتي قافلو ويهارين پيا، اتي به چون پيا، شمر ڪنهن نه ڪنهن سپاهيء کي پيو چئي، ڀلي سڀ سمهي پون، عليء جي ڌيء جي اک لڳڻ نه ڏجان. هيء ته ايتري جاڳي جاڳي موٽي هئي جو ماء کي پئي چئي، اما، منهنجي بينائي گهٽجي وئي آ. پوء جنهن کي سمهڻ ئي نه پيا ڏين، اها انهن بيبين کي حوصلا ڪاٿي پئي ڏيندي هئي. السلام عليڪ يا جبل صبر. بيبيء جي زيارت جو هڪڙو جملو آ، منهنجو سلام آ تو تي او صبر جا بلند و مضبوط پهاڙ سائين. اهو ٻيو شعبو هئس. ٽيون شعبو هيس سجاد زنده شام کان مديني موٽائي اچڻ. ويندي ويندي امام حسين عليه السلام چئي ويو هوس، ڀيڻ منهنجي عابد جي پارت اٿ. ڪربلا واري منزل سولي هئي. مولا سجاد جڏهن بابو بي ڪفن ڏٺو، مولا جي چهري تي موت جي زردي اچي وئي. سائڻ زينب ڊوڙي امام حسين جو جنازو ڇڏي، منهنجا لال هي مان ڇا ٿي ڏسان، هي ڇا ٿو ڪري منهنجا پٽ، هي پور ڪيئن هلندو. انهي کان ڏکي منزل هئي ابن زياد جي دربار. جڏهن هن ڪميني مولا سجاد جي لاء پنهنجي ڪمينن کي حڪم ڪيو ته گردن لاهيوس. خبر اٿو اتي ڇا ڪيائين؟ هٿ ٻڌل هئس. مٿي تي چادر به نه هئس. ڊوڙندي وئي سجاد جي ڳلي تي پنهنجو ڳلو رکي ابن زياد کي ٿي چئي، پهريان مون کي ذبح ڪرڻو پوندئي، سجاد ڏي پوء وڃڻ ڏينديس. انهي مرحلي کان ڏکيو مرحلو هيس. بدڪردار، بدبودار شرابين سان بيهي ڳالهائڻ. يزيد کي تڏهن ته چئي پئي، يا يزيد اني لاستصغرک، مان توکي حقير ٿي سمجهان. تنهنجي حيثيت ئي ڪونهي جو مان زينب توسان ڳالهايان، پر ڇا ڪيان، شريڪة الحسين هجڻ جي ڪري ذميداريون جو ڪلهن تي اچي ويو آهي. ورنه يزيد مان ته اتي گفتگو ڪندي هيم جتي هڪ پاسي کان معراج جو مسافر ويهندو هو، ٻئي پاسي کان منهنجو عليء جهڙو بابو ويهندو هو. معراج تي پڄائي آئي ڪربلا کي علي جي ڌيء. عقل، علم، تدبير، شجاعت. جنهن يزيد جي سامهون ڪوئي ڳالهائڻ جي جرئت نه پيو ڪري، ان کي للڪاري للڪاري پئي چئي ته يزيد تو مان چڱائيء جي اميد ڪهڙي ڪجي؟ ڄاول ئي ان نسل مئون آ جيڪي شريفن جا جگر چٻاڙيندا. سمجهو ٿا جنهن امام حسين ذبح ڪرائي ڇڏيو آ اهڙي بدبخت کي ڪنهن مستور جو اهو جملو چوڻ اندازو ڪيو ٿا ته ان سيني ۾ شجاعت ڪيتري. ڪمال جون ذميواريون نڀائي ڪمال جون يزيديت کي قيامت تائين ذلت جي مهر هڻي. جڏهن مديني موٽي آئي نه ته انهي عرصي بيبيء کي ڪا تڪليف ايتري ڏني جو عبدالله جهڙو مڙس به سائڻ سڃاڻي نه سگهيو. ٽي شخصيتون لکيون ٿن. عبدالله به نه سڃاتي، محمد حنفيه به نه سڃاتي، سائڻ ام البنين به نه سڃاتي. لکن ٿا حضرت عبدالله جڏهن انهن خيمن وٽ آيو جيڪي سجاده امام سيد وٺي اچي مديني جي ٻاهران ٽي ڏينهن رهايا. ته خيمن جي قنات کڻندو ڏسندو پيو وڃي. هڪڙي خيمي ۾ سائڻ زينب ڪبريٰ ويٺي هئي. عبدالله اتان اڳتي وڌيو ته بيبيء دانهن ڪيس، عبدالله! ڪنهن کي ٿو ڳولين؟ چيائين، علي جي وڏي ڌيء ٿو ڳوليندو وتان. زينب ڪبريٰ ملي ته ڪي ڪربلا جا حال پڇانس. منهنجا ٻچا قربان ٿيا الائي نه ٿيا. مون کي ڪو عون محمد جا اچي درد ٻڌائي. منهنجي سائڻ چيس، پوء؟ چيائين ته لڀي نه ٿي. ٽيون خيمو ٿو مٽايان، مون کي زينب نظر نه ٿي اچي. آقا زاديء دانهن ڪيس، عبدالله سڃاڻ مان زينب ويٺي آهيان. سائڻ ام البنين جڏهن بشير جي منادي ٻڌي فضل جي چيچ وٺي هلي خيمن ڏي سيدن جي ته چوندا سائڻ زينب ڪبريٰ جي جو ماء تي نظر پئي ته بي بي اٿي ماء کي ڀاڪر پائي وڃي ڪو روئان ڪو درد ڪڍان ڪو اندر جو اوٻر ٻڌايان. جيئن ئي ساڻ ام البنين جي ويجهو آئي ته ساڻ ام البنين دانهن ڪئي، مستور تون انتظار ڪر مان پهريان زهرا جي ڌيء سان ملي اچان، مان زينب ڪبريٰ کان پڇي اچان توسان پوء ٿي ملان. عليء جي ڌيء جو جگر ڏري ويو، ابا مان زينب آهيان. ڏسي ڏسي عليء جي ڌيء کي چئي ٿي، تون زينب ڪاٿي ٿي لڳين؟ تنهنجي چهري جا رنگ بدلجي ويا، تنهنجا وار سفيد ٿي ويا، تنهنجي چيلهه ڏوڙي ٿي وئي، توکي جهريون پئجي ويون. اتي ته پڙهندڙ پڙهن ٿا، سائڻ زينب عاليه جڏهن اها دانهن ڪيس ته فوري طور تي بيبيء کان هٿ ڇڏرائي چند قدم اڳتي هلي وئي، قافلي کان وڃي نجف ڏي منهن ڪيائين، او منهنجا ور وارث، منهنجا تاجدار، اي غازي انهن ڏينهن لاء گهريو هئي ته زينب بازارون ڏسي اچي. سجاد ڊوڙندو آيو، اما چاچو نه تڙپاء. اما پهريان چاچو ڪسجي ويو، اما جي چادر پوء لهي. ڪوفي ۾ جڏهن امير المومنين کي 19 جي رات ضرب لڳي. ته حضرت اصبغ بن نباته روايت ٿو ڪري چي ٿو سڄي رات مولا جي چنتي ۾ جاڳيو هوم عين انهي ٽائيم تي ٿورو ٻن منٽن لاء منهنجي اک لڳي وئي چي ٿو منهنجي گهر واري سحريء لاء اٿيل هئي ندا جو آئي الا قد قتل ابن عم المصطفيٰ الا قد قتل علي المرتضيٰ ته چي ٿو منهنجي زال پاڻ کي چي منهنجي مٿان ڪيرايو اصبغ اٿ زينب جو بابو مارجي ويو. چئي ٿو، آئون ڊوڙيس، مون چتي ئي ڪونه سنڀالي، ڀڄندو پيو وڃان، هڪڙي پاسي ڏانهن مرد، هڪڙي پاسي ڏانهن ڪوفي جون عورتون، سڀ مسجد ڪوفه پيا وڃن. چئي پيو، مسجد ڪوفه ڀرجي وئي، اگر ڪوئي گهر مان نه نڪتو ته اهي عليء جون ڌيئرون. جيڪا پيء جي قتل جو ٻڌي به چار ديواريء مان ٻاهر نه پئي اچي. هنن ڏينهن ۾ ان سائڻ کي ڇٽيهن بازارن ۾ ڦيرائيندا ٿا وڃن. وسيعلم الذين ظلموا. اي منقلب ينقلبون الا لعنة الله علي القوم الظالمين پروردگارا عزت محمد و آل محمد عليهم السلام جي صدقي اسان جي عبادت کي پنهنجي بارگاھ ۾ قبول فرما پريشان حال مؤمنين جون پريشانيون دور فرما. مريض محبان اهل بيت حاضرين سان رليٽو جيڪي جيڪي ذهن ۾ مريض آهن جن جي التماس دعا جي اپيل ٿيل آهي زوار عابد علي مالڪ ڪائنات انهن سڀني مريضن کي هن گهڙيء شفاء ڪلي عطا فرما. اسان جا مرحومين حاضرين جا بزرگان بانيان جا بزرگان. محمد و آل محمد جي صدقي انهن کي آقا مولا سيد الشهداء عليه السلام جي شفاعت نصيب فرما. آقا مولا امام حسين عليه السلام جي چائوٺ چمڻ جي هر سال قوت عطا فرما. ظالمن کي پنهنجي ظلم سميت نيست و نابود فرما. آمريڪا و اسرائيل کي ذليل و خوار فرما. رهبر انقلاب کي پربرڪت طول عمر نصيب فرما. حاسدين جي حسد شياطين جي شر کان هن سيد جي حفاظت فرما. هن بزرگوار جو سايو صاحب الزمان عجل الله فرجه الشريف جي ظهور تائين اسان غريبن مسڪين شيعن جي سرن تي قائم فرما. انهن کي چپي چپي تي ڪاميابيون ڪامرانيون عطا فرما. انهن کي آقا مولا صاحب الزمان جي خصوصي توجهات ۾ شمار فرما. انهن جي نصرت پنهنجي غيب مان فرما. ظاهري طور تي محمد و آل محمد جي صدقي مالڪ ڪائنات سردار حجت جي ظهور ۾ تعجيل فرما. اسان گنهگارن کي آقا جي اعوان و انصار ۾ شامل فرما. جن جي حقن ۾ اسان دعائون گهريون هن اسان جون دعائون انهن جي حقن ۾ مستجاب فرما. محبان اهلبيت تي پنهنجون برڪتون و رحمتون نازل فرما. زميني آسماني مصيبتن کان هنن کي محفوظ فرما. هنن جي رزق و روزيء ۾ وسعت عطا فرما. عزت آل محمد جي صدقي جن جي حقن ۾ اسان دعائون گهريون آهن، اسان جون دعائون انهن جي حقن ۾ مستجاب فرما. ربنا تقبل منا انک انت السميع العليم صل علي محمد وآل محمد وعجل.